حضور مبارک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان عالی شان مبارک تھی، حضور فرمائی الحلق کلهم عیال اللہ، مخلوق طول دا خدے عیال دی، او زکر چی حقیقت کی امدغا اللہ پاک دا طول مخلوق پالون کی دی، حضور مبارک فرمائی فأحبهم الاللہ انفهم لعیاله، بس اللہ پاک تا محبوب آگا انسان دی چی دا اللہ دا مخلوق چی کم دینو سکی مخلوق تا زیادہ فیدہ رسی، او یو حدیث کی راضی حضور مبارک فرمائی چی سوک دا غمگین انسان مدد کی، دا غمگین انسان مدد کی، اللہ پاک پا غل دریو یا مغفرت ور کی، پا دی کی یو مغفرت دا طول کارونو دا طول کارونو بے ورسر ٹک شی، او باقی دو یا چی کم دی دا با پروت دا قیامت دا پار درجات وی، او دا غشانتی حضور مبارک اغا فرمائی دا انس رضی اللہ تعالیٰ عنہ نا روایت تھی چی نبی علیہ السلام دا مسلمانان امور عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تا فرمائی سوی وطا یا عائشہ احب المساکین وقربیہم، مسکینان سر محبتو کا، مسکینان سر محبتو کا، فزکا چی او دا زان ترانیز دی کا فإن اللہ یقربو کا، اللہ پاک رب ذو الجلال بتا زان تران خپل قرب بدل در کی، خپل نزدیکت بدل در کی، یوم القیامت پر روز قیامت باندی.